اشار غوثیہ یہ ہے، بسم اللہ الرحمن الرحیم، بحق شیخ محی الدین سید عبد القادر جیلانی شیئا للہ، یا حافظ یا حفیظ یا رقیب یا وکیل، یا اللہ یا اللہ یا اللہ، بحق کافا یا عین صاد حامیم عین سین قاف، قفل کردم لا الہ الا اللہ، مہر کردم محمد رسول اللہ قولا وفعلا، ان بطش ربک لشدید فاللہ خیر حافظا وهو ارحم الراحمین، وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين. بسم الله الرحمن الرحيم، بحق الشيخ محي الدين سيد عبد القادر جيلاني شيئا لله، يا حافظ يا حفيظ يا رقيب يا وكيل، يا الله يا الله يا الله، بحق كافا يا عين صاد حامیم عین سین قاف، قفل کردم لا الہ الا اللہ، مہر کردم محمد رسول اللہ قولا وفعلا، ان بطش ربک لشدید فاللہ خیر حافظا وهو ارحم الراحمین، وصلى اللہ تعالی علی خیر خلقی سیدنا محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. بسم اللہ الرحمن الرحیم، بحق شیخ محی الدین سید عبد القادر جیلانی شیئا للہ، یا حافظ یا حفیظ یا رقیب یا وکیل، یا اللہ یا اللہ یا اللہ، بحق کافا یا عین صاد حامیم عین سین قاف، قفل کردم لا الہ الا اللہ، مہر کردم محمد رسول اللہ قولا وفعلا، ان بطش ربک لشدید فاللہ خیر حافظا وهو ارحم الراحمین، وصل اللہ تعالی علی خیر خلقی سیدنا محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.